گوں ہاوند ءِ پاکیں نام ءَ۔ بلوچی بنگیجی 19می درونت۔ اے درونت ءِ گال اش انت۔ دلگوش: تپنگ ءِ زد، سر ءِ ہوش، آس ءِ باپ، جاڑو ءِ لوگ، کوہ ءِ ٹول، دریا ءِ لنج، زہم ءِ دپ، شپ ءِ نیم، روچ ءِ برانز، کارچ ءِ دستگ، دل ءِ پل، پس ءِ بول۔ اے درونت ہمزہ زیر ءِ بابت ءَ سرپدی دنت۔ اے تپورگال بزاں ہمزہ زیر دو گالانی میان ءَ کئیت ءُ دوئیں گالانی سیادی ءَ گیشینیت۔ بزاں اے گال گوشیت کہ اولی گال ءَ گوں دومی گال ءَ چہ سیادی ہست۔ عربی ءَ اے دوئیں گال منسوب ءُ منسوب الیہ گوشگ بنت ءُ ہمزہ زیر دوئینانی نسبت دئیوک انت۔ لہتے درور: پس ءِ شیر۔ ادا زانگ بیت کہ شیر پسئیگ انت، دگہ دلوتی ءِ نہ انت۔ اشتر ءِ مہار، مہار اشترئیگ انت۔ کتاب ءِ پوش، پوش کتابئیگ انت۔